اسلام عليڪم. وعليڪم السلام، ڇا حال آ؟ هي پاڏو کپائڻ جو آ. ها ڀا کپائڻ جو آ، قرباني آ الحمدلله. گهڻي رقم آئي اٿو؟ بابا انهي رقم آئي 3 لک رپيا. دماغ اٿئي خراب، 3 لک ۾ ڪير جو ڪازو پاڏو وٺندو ايترو؟ ڇو ڀا ڇو، 3 لک رپيا رقم آ، پيٽرول ڏسو گهڻو آ مهانگو، گهڻو ٿي ويو مهانگو. اڙي ته باپو هر شيء کي باهه لڳي وئي. پيٽرول ڪريو ني، سستو به ٿيو ني. سستو ٿيو ته پوء ڇا ٿيندو، ٻي شيء سستي ٿي آ. اٿندي ئي ڪڻڪن مان بوء گهڻي مليو آ ٻنين تون، 500 رپيا مڻ. اڙي ته پوء پاڏي جو. 1000 رپيا ڍورائي، 1500 رپيا ڍورائي، 10 مڻ. اڙي ته پوء پاڏي جو پيٽرول سان ڪهڙو تعلق؟ ها ڇو ناهي پيٽرول سان تعلق. رڪشن وارن 10 ڀريون کنيون ته جيڪا سو 1200 رپيا چڪرايا وٺندا هئاسين، 1300 رپيا چڪرايا. 500 رپيا پيٽرول جيڪا سو مليو آ بوء مڻ. اٿندي ئي هونء 300 350 بس 300 رپيا بوء ملندو مڻ. توهان ماڻهن ته قسم سان وڄائي ڇڏيو آهي. پيٽرول لفظ جي بهاني تي توهان ماڻهن جيڪو عوام جو رت پيتو آهي. ائين ته پيئندا به ڇا ڪبو. ڪاسائي هجي، موچي هجي، هاري هجي، ناري هجي يا مزور هجي، هر ڪو ان بهاني پيٽرول کي بهانو ڪري مسڪينن جو رت ٿو پيئي. پوء سڀني سان ائين ٿئي ٿو نه. ڳالهه ساڳي ٿي ٿئي، هر ڪو چئي ٿو ڀاء مون سان ظلم آ، مون سان ظلم آ. چار جيئن 230 رپيا گيهه اڌ ڪلي ٿيلهي هاڻي اها 250 رپيا ٿي هلي پئي. وري اهو پيٽرول لٿو ته پوء گيهه به اهو لاهين ني. ته اڙي پوء پيٽرول جو پاڏي سان ڪهڙو تعلق. لک روپيو ڏيندومانء، جي دل چوئي ته بسم الله هن مهل جو هن مهل ڪاهي وڃان، باقي هل جيڪي. بابا هل مهل سان، لک روپيا ڇا ڪو هتي 3 لکن جو پاڏو آندو ڪي لک روپيه ۾ ڏيان. ماڻهن ته پاڏو ويل وٺڻ ڪري وڃان ڇڏيو. هاڻي لک روپيا ڇيلي ئي رقم ڪانهي ڪا. هل. ها چريا پاڻ بلڪل تنگ پيو ٿو ڪرين، هل مهل سان ڪم ڪونهي اسان کي هل وڃ. ماڻهن ته باهه ويل ڪري ڇڏيو آهي ڪا ڇا پيٽرول مهانگو ٿيو، ماڻهن ته پويان باهه ڏئي ڇڏي آهي هر شيء کي. ها ڇو نه لڳندي باهه. اڙي پر پيٽرول ڪريو ته توهان پنهنجون شيون ڪيريو نه. پيٽرول مهانگو ٿئي ٿو ته ان مهل بهانو آ ته سائين پيٽرول ڪاٿي پڳو آ، پيٽرول ڪاٿي پڳو آ. جڏهن پيٽرول ڪري ٿو ته ان مهل به ته اهي بهانا ڪيو نه ته ڀائو پيٽرول سستو ٿيو آ، ها شيء توهان کي سستي ڏيون ٿا. گوشت آ ته جيڪو آ سو 24 سئو 25 سئو رپيا ڪلو ننڍو گوشت ڀاء ماڻهو ڪير کائي، غريب ماڻهو ڪاڏانهن کائي. وڏو گوشت آ ته 14 سئو رپيا. ڪجهه الله کي حساب به ڏيڻو اٿو، ڪجهه خيال ڪيو ماڻهن جو. اڳتي جيڪو آ سو پڇاڻو به ٿيندو. ائين نه آهي ته دنيا ۾ بس کائي ڪري ۽ جان ڇڏايو پڇاڻو. ڪجهه خدا خدا ڪيو، ڪجهه خدا خدا ڪيو. ههڙيون شيون ڪاٿان ملنديون آهن؟ گهڻا ههڙيون الله جون خلقيل شيون هي هلن ٿا ماڻهو قربانيء لاء جيڪو آهي سو هيترا پئسا هيترا پئسا 3 لک رپيا پاڏي جي رقم آ ڏس مور پٽ آ مور ڏس گول مول آ نه ڏس.